اسان کي ڪونه ملائي. منهنجو هڪڙو شعر آهي ته اسان جي منهن لڳو جيڪو، اسان جي منهن لڳو جيڪو، اهو مئخار ٿي ويندو، پڪو ايمان ٿي ويندس، ملن کان ڌار ٿي ويندو. خودي تان هٿ کڻي ويندو، خدا جو ٿي ويندو، خالد گناهن جو گهيرو ٽوڙي هو ننڍڙو ٻار ٿي ويندو. اسان جي منهن لڳو جيڪو، اهو مئخار ٿي ويندو. هو پنهنجي دين ۽ ايمان جا دنگ پاڻهي پيو ڪڍندو. هو پنهنجي دين ۽ ايمان جا دنگ پاڻهي پيو ڪڍندو. صلح جي واٽ تي ويهي سڀن جو يار ٿي ويندو. اسان جي نه ڪنهن سان بغض ۽ ڪينو، نه ڪنهن سان حسد رک حافظ. ائين ٿي جي هتي هر ديد ٻيڙو پار ٿي ويندو. اسان جي منهن لڳو جيڪو اها مئخار ٿي ويندو. پڪو ايمان ٿي ويندس، ملن کان ڌار ٿي ويندو. اسين ڪوشش اسان جي جستجو جنهن لئه اهو جهان ٻيو آهي، اسين جنهن کي تحت چاهيون اهو انسان ٻيو آهي. اوهان جي واعظ ۽ خطبي سان پنهنجو واسطو ڪونهي، اسان جيڪو پڙهيو جاني اهو قرآن ٻيو آهي. برابر نينهن روزن ۽ نمازن سان ڀلي رک تون مگر رب سان ملائي جو اهو ايمان ٻيو آهي. نه جيڪو پاڻ کي ڄاڻي خدا کي ڪيئن سڃاڻيندو، عبادت عشق واري جو ادا عنوان ٻيو آهي. وفي انفسڪم وارو وچن ورتو خدا آهي، انهي آيت جي معنيٰ جو مٺا اعلان ٻيو آهي. ٻڌو پيا ڏينهن محشر جو اچڻ وارو آهي، ايندو اتي حافظ جي حامي جو سگهڙ سائين شان ٻيو آهي. اسان جي جستجو جنهن لئه اهو جهان.